Hi folks, today is Monday, August 7th, 2023. Welcome to your YouTube channel. I will be speaking the English language, then I will switch to the Persian language. کانال برنامه یوتیوب خودتون خوش اومدید. امروز آگوست هفتمش هست، سال 2023. اولش انگلیسی صحبت میکنم، بعدش پارسی. Okay, let's do this. Sorry, I just wrote it. I will be talking about Let's Get to Know Narcissistic Stephen Harper. So why it is very important. Stephen Harper is a fanatic radical Christian who grow up in a Christian family believing the Holy Bible was the exact word of God. Harper belonged to the Reform Party of Canada and the Canadian Alliance Party, which are firmly based on Christian principles. It is worth noting that Preston Manning, a prominent member of this group, put forth certain propositions such as investing pensions in the stock market and allowing them to flourish, which some found to be illogical. It was abundantly clear that when Jean Chrétien, Liberal Party of Canada, was elected to the Prime Minister's office, Canadians had had enough of Brian Mulroney's lack of luster performance during the Charlottetown Accord and NAFTA's negotiation. Mulroney's inability to excel in these critical areas left Canadians yearning for his removal from the Prime Minister's office. Canada's Prime Minister in 1995, Jean Chrétien, successfully thwarted Quebec's attempt to secede from the rest of the country. At time passed, Chrétien, once appealing charisma, dwindled, and his political party displayed arrogance by exchanging gifts and favors with selected influential individuals in the public eye. Upon Chrétien's retirement as Prime Minister of Canada, his successor Paul Martin assumed the role of Prime Minister's office amidst a multitude of scandals. The Reform Party, Alliance Party, and Conservative Party faced challenges in gaining votes because the Conservative votes were split between the three parties, resulting in a failure to secure enough votes to form a government. The political parties mentioned above came to the decision to merge into one Conservative Party in order to avoid splitting the votes between three different Conservative parties. The Conservative Party of Canada was formed and previously known as the Conservative Progressive Party of Canada. So Conservative Party and other ones, initially Canada had one Conservative Party called Conservative Progressive Party of Canada, and it was provincial too. All federal documents, so we're coming in 2005. In 2005, Stephen Harper was elected as the Prime Minister, forming a minority government as the Canadian citizens were unwilling to have the Liberal Party in power. It was only after Harper's true character was revealed to the public that Canadians were willing to forgive the Liberal Party. All federal documents are now required to display the letterhead of Harper's government, as per the decree issued by Harper. During Harper's administration, scientific research funding was cut, and police were granted increased power to arrest individuals. The government strongly emphasized combating terrorism, but a criminal lawyer who appeared on CBC expressed concern about the wording of terrorism laws. He stated that simply uttering the word terror could result in serious criminal charges. Harper was able to create an atmosphere of fear in Canada, wielding his power with impunity and without restraint. Harper exerted his authority and initiated a military attack on Muammar Gaddafi, leading to Libya being embroiled in a civil war. Eventually, Justin Trudeau formed a majority government because Canadians wanted to avoid Harper in Prime Minister's office. Overall, Harper's beliefs are similar to those of the Islamic Republic in Iran. He thinks that by causing chaos and corruption on earth, he can hasten the return of Jesus. It's not unexpected to see Harper
engaging in a handshake with Maryam Rajavi, as he tends to relish on using his influence to subjugate others, finding it to be a source of personal growth or strength. Harper may not identify as Christian, but his actions and beliefs align closely with those of clerics in Iran. He actively associates with listening to the devil, embracing this darkness as part of his identity. Okay, I will be speaking the Persian language. بسیار سپاسگزارم به کانال یوتیوب خودتون خوش آمدید. در رابطه با استفن هارپر میخوام صحبت کنم. خیلی عکسش رو دیدیم که با مریم رجوی دست میده. طرفدار مجاهدین خلق. بیایم واقعیت رو بدیم. اونایی که جدید اومدن، تازه اومدن تو کانادا، شاید یه سری چیزا رو نفهمن. به زبان انگلیسی گفتم، شاید اونایی که به زبان انگلیسی میخوان بخونن بفهمن آخرش چیه. کسی انتخابات رو برنده نمیشه به خاطر اینه که دوستش داره، چون که این شخصی رو که تو دفتر نخست وزیره ازشون خوششون نمیاد مردم میدن. اینی که میگه من میخوام اینا از دفتر نخست وزیری بندازم بیرون، بیاید به من رأی بدید، من اینو بندازم بیرون، من بشم نخست وزیر. اینو بهتون الان نشون میدم. من وقتی که اومده بودم کانادا، آقای برایان مارونی نخست وزیر کانادا بود. مردم کانادا از ایشون خسته شده بودن، به خاطر شارلاتان اکورد، به خاطر نفتا بود، به خاطر یه سری قراردادها بود داخلی و خارجی که ایشون نتونسته بود اینها رو به صورت درستی انجام بده. مردم کانادا خسته شده بودن از ایشون، میخواستن از دفتر نخست وزیری بیاد بیرون. بعد یه عکسی هم که یادم میاد، من اولین بار دیدم، خانومش این بچه رو بغل کرده بود، یه داستانه اگه از سیاست خوشتون میاد روزنامه میخونه اینا، خیلی جالب بود. داستانش شبیه سوپ اپرا بود. میدونم وقتی فارسی صحبت میکنم با قسمت انگلیسیش فرق داره یه ذره. بعد آقای ژان کریتین، یک سیاستمدار کهنه کار، واقعا یه سیاستمداره، خیلی حرفه‌ای، و مردم ایشون رو انتخاب کردن. داستان این بود که وعده میداد که من اگه بیایید به من رأی بدید، من مالیات ها رو برمیدارم. یه همچین چیزایی یادم میاد گفته بود. بعد زد زیرش، یه وزیر مجلس بود، جان نازیت ها، که ایشون تو استان آنتاریو هستن. بعد اون چیز کرد، اومد بیرون از حزب لیبرال. خب ما اومدیم، آقای ژان کریتین اومد نخست وزیر کانادا شد، مجاریتی گورنمنت تشکیل داد، بعد نذاش کوبک از کانادا جدا بشه، کوبک رو قشنگ نگه داشت. خود ایشون کوبکی هستن ولی کاناداییه. خب من اینا رو میگم که قشنگ بفهمیم چی رو تو باید. کانادایی هستن و قشنگ کانادایی دست نگه داشت. واقعا مردم خیلی خوشش اومد از کاری که کردن. ولی متاسفانه حزب لیبرال که دولت تشکیل داده بود، یهو نشون میدادن که مثلا یه وزیر، مثلا یه آب پرتقال که مثلا میشه، مثلا به فرض مثال خیلی باشه، میشه $2، ایشون $50 آب پرتقال خورده بود. مسافرت هایی رفته بودن که نباید این کار رو میکردن. مثلا یه آدم خیلی، کسی که مثلا دستش مثلا تو کارهای صنعتی و تو پول و اینا هستش، به اینا مثلا میگفته بیایید تو خونه من، مثلا تو اون جزیره، با هواپیمای شخصی رفته بودن. از اینجور کارا شده بود. خیلی مردم ناراحت شدن، تا اینکه آقای ژان کریتین گفت من دیگه نمیخوام نخست وزیر بشم. آقای پال مارتین مینستر آف فینانس بود، فرانس تو قسمت مالی بود، بعد ایشون دوست داشتن نخست وزیر بشن. ایشون اومد، خب اینهرت کردش، یعنی پوزیشن اونو پذیرفت که بشه نخست وزیر کانادا. بعد انتخابات نزدیک انتخابات هم بود و این که شد، ایشون خیلی سعی کردن که مردم رو راضی کنن، ولی مردم دیگه واقعا خسته شده بودن از حزب لیبرال. بعد استفن هارپر شد نخست وزیر کانادا.
پیش از اینکه اینا رخ بده بگم چه جوری بود. یه ریفورم پارتی بود، یه الاینس پارتی بود، یه کانسرواتیو پروگرسیو پارتی بودن. اینا پارتی آف کانادا بودن تو فدرال. خب محافظه‌کارا میرفتن رأی میدادن، ولی رأیشون تجزیه میشد، ما بین سه تا گروه سیاسی میرفت و گروه های محافظه کار هیچ وقت نمیتونستن دولت تشکیل بدن تو پارلمان. گفتن چیکار میکنیم؟ پیتر مکه جز اون موقع، پیتر مکه اون موقع اونجا بود، اومدن گفتن که میاییم یه حزب محافظه کار میذاریم. حزب محافظه کار رو از کنسرواتیو پروگرسیو برداشتن کردنش کنسرواتیو پارتی آف کانادا. بعد این ریفورم و الائنس اسمای خیلی بدی هم. اینا مذهبی های تندرو هستن که استفن هارپر هم از اونجا میاد. استفن هارپر یه شخصیه که از یه خانواده بسیار مذهبی تندرو میاد، ولی چون موقعیت خیلی بد بود، مردم اون موقع حزب آزادی خواه رو نمیخواستن، این تونست یه دولت منورتی اول تشکیل بده، بعد اومد یه دولت مجورتی تشکیل داد. بعد که تو دولت بود، این خودش رو گرفت، گفت من همه کاره هستم. تو لیبی نیروی هوایی کانادا رو فرستاد، محمد قذافی رو سرنگون کردن. بعد اومد تو اینجا تو کانادا، گفتش اون مثلا تو ورقایی که نوشته Federal Government of Canada بکنیدش Harper Government. ببینید چقدر این آدم یهو بزرگ کرد. نارسیسیسم میگن همینه، خودشو از دست داد. من Government of Canada هستم. اولی که هامبل باشه، فروتن باشه، به مردم رسیدگی کنه، به مردم خوبی کنه، هی گنده و گنده تر میشه. اومد ساینتیفیک ریسرچ، اون جاهایی که ساینس هستش، گفت پولا رو نمیدیم به اینا، چون اینا رو دولت حساب میکنن گرانت بگیرن پژوهش کنن، اینا علم و دانش بره کنار. برای اینکه اینا مثل استفن هارپر مثل ملاها فکر میکنه دانش اینا هیچ ارزشی نداره. بندازیدشون بیرون. به پلیس قدرت بیشتر داد، برید همه رو بگیرید بکنید تو زندان. کارشون همینه، محافظه کارا کارشون همینه. خواهید دید این بعد از اینکه جاستن ترودو بره این محافظه کارا بیاد، اینم میخواد همه رو بکنه تو زندان. این همون مایک هریس کنسرواتیو پارتیش تو آنتاریو، محافظه کارا همه رو بکنید تو زندان. اینجوری فکر میکنم محافظه کارا. و واقعا ترس و وحشت رو انداخته بود. یه قانون رد کرده بودم برای تروریسم، یه وکیل کرمینال، چون قانون در اینجا تقسیم بندی میشه فامیلی، استیت، کرمینال، چهار بخشه، فامیلی، استیت، کرمینال، اون یکیشو یادم رفته، تقسیم بندی میشه تو چهار قسمت. اومده بود کرمینال میگفت حتی من الان که دارم میگم ترور، این قانون طوری شد نوشته شده که منو بکنن تو زندان. یه وکیل میگفت این حرفو تو سی بی سی، تو صدا سیمای کانادا اومده بود میگفت این حرفو. ایشون اینجور کارا رو کرد، مردم دیگه خسته شدن، گفتن جاستن ترودو تو بیا بشو نخست وزیر کانادا. خب بعد جاستن ترودو شد نخست وزیر کانادا. الان هم که ایشون داره میده بیرون به احتمال قوی محافظه‌کارا میاد. محافظه‌کارا هم که من دیدم تو مایک هریس تو اونتاریو با مردم چیکار کرد، استفن هارپر رو دیدیم که چون. حالا بیایم به داستان مریم رجوی برسیم. هر جوری هستش استفن هارپر میره با مریم رجوی دست میده. میدونید چرا؟ بذارید بهتون بگم چرا. خب ایشون یک رادیکال، یه فنتیک، یه دو آتشه مذهبیه. فکر میکنه درست مثل ملاها، تا زمانی که من دارم کارهای بد انجام میدم، اونا فکر میکنن مهدی میاد، اینم فکر میکنه حضرت عیسی میاد. سری حضرت عیسی میاد توی این دنیا. و چون نارسیسیزم داره، احساس قدرت پشت دست میده.
که من قدرت دارم، من هر کاری دلم بخواد میکنم، شما هیچ کاری نمیتونی بکنی. من خودم یادم مذهبی با خدا و بر این باور هستم که قدرت مطلق به خداست نه به انسان.